وت افسانہ نبشتہ کتا و افسانہ کتابے ہم چاپ بوتا، پرشتگیں بان۔ و ہمے وڑا برانز آئی ءِ شعری دپتریں کہ زوت آگی انت، و ہمے وڑا ناولٹے ہم آئی ءَ نبشتہ کتا، آ ہم پہ چاپ و جریدگا تیار انت، سیاہ دیم نام ءَ۔ تو اے ہم یک گپے ما بندات ءَ گوشت کہ انسان ءِ فطرت ءَ گوں یک تعلقے، مطلب میڈیکل یک الگیں شعبہ، بلے آئی ءَ ہما ورنائی ءَ یا نودربری ءَ ہما ذوق بوتا، وتی مرچی ہم میڈیکل فیلڈ ءَ بعد ہم وتی ذوق دیما برتا۔ شرپداراں، اے مجلس ءَ دگہ مہمانے ساڑی انت، بانک جہان آرا تبسم۔ وش اتک مراگش ءَ۔ منتوار۔ بانک جہان آرا تبسم وت ڈپٹی سیکرٹری وومن ڈیولپمنٹ ءَ، و آئی ءِ ماشاءاللہ شعری دپترانی مزنیں لڑے چاپ بوتا، اداس رقص کرتی ہے، مجھے خطبہ نہیں آتا، محبت، خواب بنتے رہو، براہوئی نظموں کا اردو ترجمہ، محبت شاعری ہے، تو میری آخری محبت، و دگہ باریں چچو آئی ءِ شعری دپتراں دیما آگیں چاپ بوگی۔ تو ہمے وڑا ایشی یک، و مروچی موضوع میں انچو گوشت کہ لٹریچر ءَ گوں زند ءَ گوں چاگرد ءَ چے وڑے تعلق ہے، و دوئیں وت ہم شاعر ءَ، آہانی ما شعر ہم اشکنیں۔ بندات ءَ ڈاکٹر صاحب تئی نیمگ ءَ رویں۔ لٹریچر من چونکہ گوشت کہ انسان ءِ فطرت ءِ اظہار، لٹریچر چہ انسان ءِ مادی ہمینچو دیمروی بکاں، خوشحالی بکاں، بلے ذہن ءَ گوں آئی ءِ تسکین، کتارسس، انچو کہ شعر ءِ اشکنگ ءَ مردم سکون و تسکین رسی، ہما شاعر کہ وتی الہان ءَ کاں، آئی ءَ تسکین رسی، انچو قصہ گوئی روایت ءَ بچارے، آ ہم وتی اظہارے و گوشداروک آئی ءَ ہم وشی و لذت گری۔ تو اے بابت ءَ بوش کہ چچو المی ایں لبزانک زند و چاگرد ءِ حوالہ، انچو کہ مئے سرحال ایں۔ منتوار۔ ڈاکٹر صاحب، انچو کہ ترا معلوم ہے، انچو گوشن کہ لبزانک زند ءِ آدینک انت۔ جی۔ ہمے وڑا لبزانک ءِ واسطہ المی انت کہ آئی ءَ را یک چاگردے بہ بی۔ جی۔ چاگرد ءِ واسطہ المی انت کہ آئی ءَ را یک دود و ربیدگے بہ بی۔ ہاں۔ و اے دوئیں سینانی واسطہ المی انت کہ آہانا مردم بہ بی۔ ہاں۔ پرچا کہ لبزانک بغیر مردم ءَ ہچے نئی۔ ہاں۔ و مردم بغیر زبان و لبزانک و وتی ہمیشاں چی بغیر عام دگہ ہچ کت نہ کن۔ ہاں۔ ہمے وڑا ما گنداں کہ ہر مردم زبان و لبزانک ءِ دیم، مثلاً آ راہ زرت و شت کت نہ کن دیما۔ جی۔ تو بچار کہ مئے اگاں 1 کروڑے یا کہ 2 کروڑ یا 5 کروڑے آبادی ءِ توکا، جی۔ تئی شاعر و لبزانت چکیا مردم با۔ ہاں۔ آ باز کمیں کساسے آستاں۔ جی۔ ہر کسی توکا اے مارشت نیست انت۔ جی۔ و ہر کس مارت کت نہ کنت۔ ہاں۔ آہانا ما گوشاں کہ آ یک حساسیں طبقہ۔ آ کہ ہمے شعراں وتیاں لکھاں، آ وتی ہما شعرانی توکا ہما چیزا کہ ماراں، ہاں۔ وتی ہما غزل ءِ توکا یا نظم ءِ توکا یا یکے آزمانک نویسی کاں، جی۔ وتی آزمانک ءِ توکا چیزے نوشتہ کاں، جی۔ تو ہما چیز کہ ساریا آئی ءِ ذہن ءِ توکا کہ آ ماریت کہ منا اے چیز نبشتہ کنگی، رندا نوں آ چیزا کہ نبشتہ کاں، ہما مارشتاں درانگاز کاں وتیا کہ آ دیما کاہاں۔ جی۔ پرچا کہ اے ہر کسی کار نہیں۔ ہر کسی چیزا یہ کت نہ قدرتی کن۔ صلاحیت یہ قدرتی صلاحیت ہے کہ مردمانی توکا جی ڈاکٹر صاحب، ما مجلس ءَ زیبدار کنگ واسطہ مرچی ما گوشتہ کہ انچو کہ جہان آرا تبسم نوشتہ تو ہتم شاعری کنے، تو اگاں مارا غزلے نبشتہ کہ غزلے اشکنائیں جی۔ یک دستونکے، جی۔ دستونک چو اے وڑا انت کہ بگر تو آزمانا زمین تئی جاہ نہ انت۔ بگر تو آزمانا زمین تئی جاہ نہ انت۔ واہ۔ مچارے نیمگا تو ادا تئی راہ نہ انت۔ واہ، واہ، باز وش۔ کنے ہر چی تو کرزے، روے ہر جا برو تو۔ کنے ہر چی تو کرزے۔ کنے ہر چی تو کرزے، روے ہر جا برو تو۔ تہاری ہر کسا پا پتو اے ماہ نہ انت۔ باز وش، باز وش۔ بشنگیں بانزلاں تو شکارا دور درگیج۔ واہ۔ بشنگیں بانزلاں تو شکارا دور درگیج۔ ادا درس نام گتاں پتو اے ساہ نہ انت۔ واہ، باز وش، باز وش۔ اگاں تو لوٹ ئے پہ وت وتی زند ءِ ہلاسی ءَ۔ واہ۔ اگاں تو۔ اگاں تو لوٹ ئے پہ وت وتی زند ءِ ہلاسی ءَ۔ باز وش۔ مکن سسا چشیں کہ پہ تو اے چاہ نہ انت۔ واہ۔ جہان ءِ ہر کجا تو است ئے، است ئے، است بات ئے۔ واہ۔ جہان ءِ ہر کجا تو ہستے، ہستے، ہست باتے۔ بی بی سک گار طارق پہ تو بیگواہ نئیں۔ واہ۔ بی بی سک گار طارق پہ تو بیگواہ نئیں۔ باز زبردست، باز وش۔ منت وار۔ پیاس کچھ اور بڑھی شام کے ڈھل جانے سے، دشت سر ہی نہ ہوا پار نکل جانے سے۔ وہی پتجھڑ، وہی آنگن، وہی اشکاوۂ جان، سبزہ ہریاں نہ ہوا برف پگھل جانے سے۔ آج میں ہوں، نہ کوئی بزم، نہ چہرہ، نہ چراغ، روشنی راکھ ہوئی آپ کے کل جانے سے۔ واہ، واہ۔ واہ۔ اس کے ہر عکس کی پہچان میرے روح میں ہے، اس کے ہر عکس کی پہچان میرے روح میں ہے، دل بدلتا نہیں تقدیر جانے سے۔ رات باقی ہے ابھی اور سفر، اور سفر، دن نکلتا نہیں ایک شمع کے جل جانے سے۔ واہ۔ شرپداراں، شعری مجلس دیما روان انت، ہمچو کہ مئے سرحال ءَ نوں ما دیما رویں۔ جانرا ہمے سوال کہ من ترا کت، ادب و زندگی و چاگرد ءِ بارہ۔ تئی نظر ءِ تہا ادب زند و چاگرد ءِ واسطہ چنچو اہمیت ایں یا آئی اہمیت ءَ؟ جی۔ باز منتوار زاہد صاحب۔ اینو کنے باز خوشی ہم ارے کہ نم ہندا ٹاپک نا سلیکشن ءِ کرینرے۔ جی۔ ہندا خاطران کہ ادب، لٹریچر ہرا دا کہ صنف ءِ نا، فنون لطیفہ نا، دا معمولی ءُ صنف افک۔ ہاں۔ باید نن دادے باز معمولی تخنہ۔ ہرا آفیسر کہ شاعر ہم مریک نا، پارہ کہ دا، یہ تو شاعرہ ہے۔ ہاں۔ یعنی کہ دا معمولی کاریم ءِ۔ ہاں۔ لیکن دا بالکل غلط اسہ بیہیویئر ءِ سماج نا۔ جی۔ ہیت دادے کہ ادب نا بھاز بھلو اہمیت ءِ، ہندا خاطران کہ ہرا بندغ کہ ادب تون وابستہ مریک، ہاں۔ اول تو اونا است ہندن نرم نازک مریک، ہاں۔ ہندن حساس و بندغ مریک، او کس اسے نقصان تفک۔ نقصان۔ اگہ نن تینا نوجوان نسل ءِ ادب آن خڑک اتینہ، جی۔ تو یقین تخبو کہ داڑے امن نا بول بالا مریک۔ ہاں۔ ہندا خاطران کہ اگہ نوجوان نسل ادب تون تینا دلچسپی ءِ تخک، جی۔ تو ظاہر ءِ فالتو ایکٹیویٹیز آن مر مریک۔ ہاں۔ ولدا رائٹنگ ہمو سکل ءِ کہ دا نشہ سے۔ ہاں۔ اگہ نن دانا اہمیت و افادیت نا ہیت کین، تو کنا خیال ءِ اسہ ادیب نا زی اٹ بھاز بھلو ذمہ داری ءِ۔ ہندا خاطران کہ ہرا لفظ او لکھک، ہاں۔ او ہرا کہ قاری خوانک تو ظاہر ءِ اونا اثر ہم مریک نا۔ جی۔ امر کہ نمے تینٹ ہم خبر ءِ کہ شاعری اثر پذیری تخک۔ یا افسانہ یا ناول اسہ داستان ءِ، کہانی ءِ، تو ہرا کہ نن خواننہ اونا اثر ٹی نن مرینہ۔ جی۔ ولدا باید ءِ او نن اثر آن پیش تمنگ بھاز مشکل مریک۔ ہاں۔ دانا مثال دا ہم ارے کہ اگر نن ٹی وی ٹی کس ڈرامہ ہُرک، ہاں۔ تو ظاہر ءِ او ڈرامہ ٹی ہندن انوالو مرینہ کہ نن پانہ کہ بس ہندا زندگی ءِ۔ جی۔ تو اسہ شاعر و ادیب نا بھاز بھلو ذمہ داری ءِ کہ جوانو ادب تخلیق کے، جی۔ پازیٹیو ادب تخلیق کے۔ ہندا خاطران نن دماغ تے جوڑ کننگ نا بیڑہ ہلکنن۔ ہاں۔ نن دماغ نا خرابی نا انت افن، نن ذمہ دار ان کہ معاشرہ ٹی سدھار ہتین۔ ہاں۔ داٹی بہتری ہتین۔ جی۔ تو ننا دن پا کہ قلم تلوار ءِ، قلم ٹی بھاز طاقت ءِ، اگر نن اونا صحیح استعمال ءِ کین۔ باز جوان۔ نوں مئے مجلس ءَ زیبدار کنگ واسطہ اگاں تو جی۔ غزل ءَ بشکنائیں۔ جی۔ اردو غزل ءِ۔ ہاں۔ این تو ای اردو، براہوئی، سندھی ہر مسٹ آ زبان ٹی شاعری کیوہ، لیکن اسہ اردو غزل نما سماعت نا انت کیوہ، نظر کیوہ کہ عمر بھر جس کی محبت میں گرفتار رہی۔ عمر بھر۔ عمر بھر جس کی محبت میں گرفتار رہی، اس کو دیوار کیا، خود پس دیوار رہی۔ واہ، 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 واہ۔ عمر بھر جس کی محبت میں گرفتار رہی، اس کو دیوار کیا، خود پس دیوار رہی۔ اور آنکھ لگ جائے تو پھر آنکھ کہاں لگتی ہے؟ آنکھ لگ جائے تو آنکھ آنکھ لگ جائے تو پھر آنکھ کہاں لگتی ہے؟ میں اگر سو بھی گئی، خواب میں بیدار رہی۔ باز وش، باز زیبدار، باز زیبدار۔ اور باغبانوں کو پشیمانی اسی بات کی ہے۔ باغبانوں کو پشیمانی باغبانوں کو پشیمانی اسی بات کی ہے۔ میں خزاؤں کے دنوں میں بھی ثمر بار رہی۔ باز وش، باز زیبا، باز زیبا۔ میں خزاؤں کے دنوں میں بھی ثمر بار رہی۔ اور تو تو کم حوصلہ مت جان مجھے اے دنیا۔ تو تو؟ تو تو کم حوصلہ مت جان مجھے اے دنیا، تجھ سے تو ہر گھڑی میں برسر پیکار رہی۔ باز وش، باز زیبا، باز زیبا۔ تجھ سے تو ہر گھڑی میں برسر پیکار رہی۔ اور میرے چہرے پہ تبسم کی حقیقت نہ کھلی۔ میرے چہرے پر میرے چہرے پہ تبسم کی حقیقت نہ کھلی۔ میں زمانے کے لیے کتنی پراسرار رہی۔ باز، باز، باز۔ عمر بھر جس کی محبت میں گرفتار رہی، اس کو دیوار کیا، خود پس دیوار رہی۔ باز زیبا، باز زیبا۔ شعلہ برسر شرر بجہ سورج، پھول، مہتاب، کہکشان، سورج۔ چھپ گیا ہے کہاں خلاؤں میں، یک کہ صحرا کا سائبان سورج، ایک زنجیر شب پاہوں میں، ہم گریزاں کشاں کشاں سورج، آج پھر شام کی چتاہوں میں جل رہا ہے کوئی جوان سورج۔ آ تیری زلف کی گھٹاہوں میں ٹانک دوں کوئی دلستان سورج۔ شرپ داراں، اے مجلس دیما روان انت تو لبزانک و شاعری ءَ، پرچہ کہ لبزانک ءِ دو اہم تریں بہر انت، یک شاعری، شاعری ءِ وتی اشکنگ و آئی ءِ لبزانی کماگ انت، چونکہ ما عطا شاد ءِ شعراں وانگا اتاں شمئے دیما، تو آ اشکنگ ءَ یا گوشدارگ ءَ چنچو ترا وشی رسیت، یا اندر ءَ ترا لذتے رسیت، تو لازم اے یک تخلیقے، ایشی ءَ ہر کس کت نہ کن کہ ہمائی ءَ صلاحیت بوتا فطری طور ءَ۔ تو لازم شاعر وتی چاگرد ءِ، وتی معاشرہ ءِ، وتی زند ءِ چپ و چاگرد ءِ عکاسی ءَ کن، آئی ءِ درانگازی ءَ کن، آئی ءَ پدر کن۔ تو لازم شاعر گوں زند ءَ تعلق انت، گوں معاشرہ تعلق انت، سائنس و ٹیکنالوجی ہمینچو دیمروی بکن، بلے ادب و لٹریچر ءِ ارزشت مروچی 21می کرن ءَ ہم وتی جاگہ ءَ ہست انت و بلکیں دیمروی کنان انت۔ اے بابت ءَ ما گیشی جست کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو افسانہ ہم نبشتہ کنے، شاعری ہم کنے، و شاعری ءِ تئی کتاب ہم چاپ بوتا، تو لازم قصہ گوئی ءِ روایت ہم، انچو کہ افسانہ و نوکیں یک اصطلاح، نوکیں یک صنفے دیما اتکا، و قصہ گوئی ہم چہ انسان ءِ بنیاد ءَ تعلق انت۔ تو وتی دوئیں کتارساں کنگا ئے، ترا کجام جاگہ ءَ گیشاں چہ لذت رسگا انت؟ تو اے بابت ءَ مئے شرپداراں سرپدی بدئے۔ جی۔ منتوار۔ اچھا، یک نودربرے یا یک مردمے نوک جی۔ گام جنان بیت لبزانک ءِ توکا۔ جی۔ درستاں چہ ساری آ ہر وہد ءَ شاعری بندات کنت۔ جی۔ آ پدا شروعات ءَ بچار ہرچ کجا مردم کہ شاعری لکھی، آ وت نزاں ما چے لکھگا اوں۔ بلے آ بندات کنت، آئی ءَ مثلاً دلپروش نبی چہ وتی جندا چی، وہدے کہ آ لکھگ شروع کن، گڑا دیما روان کن۔ نہ لکھی، نہ وانی، گڑا آ ہچ چیز ءِ توکا سرپد نبی۔ جی۔ شروعات ہر وہدا بندات بی چہ شاعری ءَ۔ شاعری ءَ چہ پد ما ہمے وڑا بندات کتا شاعری ءَ چہ۔ باز دیرگیں گپے، ہما وہدا کہ ما اسکول ءَ وانگا بوتگاں، وتی اسکول ءِ وانگ ءِ وہدا شاعری بندات کتگ، پدا کالج ءَ شتگاں، پدا مستریں مردمانی گوما یا کہ مستریں ہما لبزانت و شاعر کہ بوتگ انت، آہانی گوما دچار کپتگاں، وتی ہما لکھتگیں شعر ہماناں پیش داشتگاں۔ بلے یک گپے ما اے گوشاں کہ شاعر مئے چاگرد ءِ توکا، بلوچی لبزانک ءِ توکا سک باز ایں۔ جی۔ بلے نثر لکھوک، آزمانک لکھوک، کسمانک لکھوک، اے باز کم انت۔ جی۔ تو من پمے خاطرا ہمے جہد کنگا آں کہ شاعری ءِ ہمراہی ءَ گوں من ناول ہم بلکھاں، من آزمانک ہم بلکھاں۔ جی۔ انچو کہ تو گوشت کہ یک آزمانکانی منی کتابے چاپ بوتگ، و دومی آزمانکانی کتاب ہم تیار ایں، و دو ناول منی ہم تیار ایں، و شاعری ہم باز جلد، باز زوت چاپ بیت، پرچا کہ اے وہدا پریس ءَ ایں۔ جی۔ آ چاپ بوگا ایں، چیزے وہد لگیت کہ آ جی۔ نوں ما مجلس ءَ مزید زیبدار کنگ ءِ خاطر اگر تو اشکنان چیزے۔ جی۔ مہربانی۔ یک دستونکے۔ اتکگ انت چہ دور ءَ مردم چارگ ءَ تئی اشکتگ۔ اتکگ انت دور ءَ مردم۔ اتکگ انت چہ دور ءَ مردم چارگ ءَ تئی اشکتگ۔ واہ۔ پاد شپاد و بنج سرا گوں چارگ ءَ تئی اشکتگ۔ باز وش، باز زیبا۔ سک وش انت گپ تئی، انچو گوشتگ مردماں۔ سک وش انت۔ سک وش انت گپ تئی، انچو گوشتگ مردماں۔ مچ دراہیں بوتگ انت، گوشدارگ ءَ تئی اشکتگ۔ باز وش، باز وش۔ کسے پشت کپتگ کہ انکیں نا وتی گوں بے درا۔ واہ۔ کسے پشت کپتگ کہ انکیں نا وتی گوں بے درا۔ وہد گوازینتگ کہ آہاں مارگ ءَ تئی اشکتگ۔ واہ۔ انگہ بالاں گوں ہیالاں پہ ہما مہ گونگ ءَ۔ انگہ بالاں۔ انگہ بالاں گوں ہیالاں پہ ہما مہ گونگ ءَ۔ دراہیں پر تو کہ تیاراں سارگ ءَ تئی اشکتگ۔ باریں سر بئے کہ نہ بئے منزل ءَ طارق سخی۔ باریں سر بئے کہ نہ بئے منزل ءَ طارق سخی۔ جند لیگار کہ کتگ پیشدارگ ءَ تئی اشکتگ۔ جند لیگار کہ کتگ پیش دارگ ءَ تئی اشکتگ۔ باز جوان۔ منتوار۔ بیا کہ استالاں جتگ پل ماں شپ ءِ گیوارا، ماہکان ءَ اے وتی آب ءِ روان شنگیتا۔ شرپداراں، لبزانک، زند و چاگرد ءِ سرحال ءِ سرا بحث و تران بوگا ایں۔ نوں ما جہانارا تئی نیمگ ءَ رویں، تو وتی ادبی سفر یا شاعری سفر ءِ بابت ءَ مئے شرپداراں اشکنوکاں سرپدی بدے۔ جی زاہد صاحب، کنا شاعری نا سفر دن پا کہ کنا دا ایمان مریک کہ شاعر یا تو مریک یا مفک، دا ہیل کننگ نا ہیت اف نا۔ جی۔ شاعر تو پیدائشی شاعر مریک۔ تو دانا ثبوت ہم دادے کہ ای کلاس ففتھ ٹی اسٹ، ای ارا شعر پاریٹ۔ ہمو وخت ہم کنا کیفیت ہندن اسکہ کہ ای تینے تنیا محسوس کریٹ، کنے ضرورت اسکہ تینا لمہ نا، و کاریم ٹی بزی اسکہ، کنے بخار مخار مچے ہندن مریک۔ بہرحال، ہمو وخت کنے خبر تما کہ کنا تیٹی اسہ بھاز اسپیشل ءُ بندغ اس ارے، اللہ نا شکر ادا کریٹ۔ ولدا ارٹمیکو ہرا کہ کلاس ایٹتھ ٹی اسٹ، آٹھویں کلاس ٹی، ہمو وخت ای اسہ نظم نا مقابلہ ٹی شرکت کریٹ، جی۔ اخبار ٹی۔ ولدا کنے اپریسیشن سرٹیفکیٹ موصول مس۔ گریٹ۔ ولدا کہ فرسٹ ایئر آ ہناٹ، ہموڑے آل پاکستان انٹر گرلز کالج نا مشاعرہ نا کمپٹیشن اسکہ۔ بھاز زبردست۔ ای تینا کالج نا نمائندگی کریٹ و اولیکو انعام حاصل کریٹ، فاطمہ ثریا بجیا کنے ٹرافی تس۔ بھاز زبردست، بھاز۔ ولدا ظاہر ہے ننا انت ٹی خاندان ٹی ارے چنکی نا برام آکو، ارلی میرج آکو، زو زو کنا برام مس، ایف اے آن مست۔ دن پا کہ ولدا گاؤں ٹی ہناٹ سندھ نا۔ ہاں۔ 10 سال ای شاعری آن مر مسٹ۔ ہاں۔ ہموڑے تو ہندن ماحول اسکہ کہ اگہ کنا است ٹی ہچ گڑا بسکہ، ای لائٹ آف کریٹہ ولدا لکھاٹہ۔ جی۔ ہندا خاطران کہ اوڑے خالی کانسیپٹ ہندا اسکہ کہ ہرا کہ مسنگ لکھرہ خالی لو لیٹر لکھنگ کیرہ۔ پین لکھنگ نا کانسیپٹ الوکہ۔ اچھا۔ ہندنو ماحول اسکہ۔ بہرحال دا 10 سال آن پد واپس کوئٹہ بسٹ تینا چناڑتون اوار۔ کجام سال آ؟ 10 سال ہموڑے گدرینگا، جی، 2000 ٹی۔ اچھا، 2000۔ داڑے کہ بسٹ تینا شاعری نا سفر ءِ ولدا اسٹارٹ کریٹ۔ تینا ایجوکیشن ءِ کمپلیٹ کریٹ۔ تو اکادمی ادبیات ننا اسہ جوانو پلیٹ فارم اسکہ، ہموڑے ہناٹ مشاعرہ تیٹی شرکت کریٹ۔ کنا اولیکو کتاب 2008 ٹی بس اداسی رقص کرتی ہے۔ جی۔ ارٹمیکو کتاب 2011 ٹی بس محبت شاعری ہے۔ ولدا مجھے خطبہ نہیں آتا، مجھے خطبہ نہیں آتا T violence against women, women rights, women issues تا کل نظم آکو۔ ہاں۔ محبت کتاب او اسہ رات ٹی لکھانٹ، کل نظم آکو اسہ ہفتہ نا زی ٹی دا پبلش مسنے، ولدا ویلنٹائن ڈے ٹی اونا تقریب مسک۔ اچھا۔ دا اسہ بھاز بھلو ریکارڈ اسے۔ زبردست۔ خواب بنتے رہو، او کتاب براہوئی نظم آتا منظوم ترجمہ ہے، افضل مراد صاحب نا نظم آکو، اونا ای منظوم ترجمہ کرینٹ۔ داسہ آخری کو، آخری تو دن پاپرہ کہ یعنی داسکان شائع متنے۔ جی۔ ہرا کہ تو میری آخری محبت ہے، اونا شعر نے بنفوہ۔ جی۔ ہمو کتاب نا ہرا کہ دان پن ءِ تخانٹ۔ جی، بھاز جوان۔ جی، کہ یہ نہیں کہ مری محبت ہے۔ یہ نہیں کہ۔ یہ نہیں کہ مری محبت ہے، پوری نتھیا گلی محبت ہے۔ واہ، واہ، زبردست۔ یہ نہیں کہ مری محبت ہے، پوری نتھیا گلی محبت ہے۔ اور عشق منہ زور آپ کا صاحب، عشق منہ زور۔ عشق منہ زور آپ کا صاحب، میری نازوں پلی محبت ہے۔ واہ، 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 بھاز جوان۔ عشق منہ زور آپ کا صاحب، میری نازوں پلی محبت ہے۔ اور دل لگی موت ہے محبت کی۔ دل لگی موت ہے۔ دل لگی موت ہے محبت کی، ہائے دل کی لگی محبت ہے۔ واہ، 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 واہ۔ ہائے دل کی لگی محبت ہے۔ اور وہ میرا پہلا پیار تھا سائیں۔ وہ میرا۔ وہ میرا پہلا پیار تھا سائیں، تو میری آخری محبت ہے۔ دا شعر نا زی اٹ کنا انشاءاللہ دا ششمیکو کتاب ہے۔ بھاز زبردست۔ دروازہ کھلا رکھا تھا برسات سے پہلے، ہم تم سے شناسا تھے ملاقات سے پہلے۔ واہ۔ یہ سوچ بھی ایک سلسلہ خواب نما ہے۔ یہ سوچ بھی ایک سلسلہ خواب نما ہے، ہر بات پہنچ جاتی ہے ہر بات سے پہلے۔ واہ۔ یہ کیسا کرشمہ ہے کہ ہو سرو سخن بھی اب ہاتھ بڑھاتا ہے میرے ہاتھ سے پہلے۔ یہ گل ہے وہ نغمہ، یہ صدف ہے وہ ستارہ، مژدہ یہ ملا وصل کی سوغات سے پہلے۔ واہ۔ ہم ایسے فقیروں کو یوں حیرت سے نہ تکیو، ہم کرب سے گزرے ہیں کرامات سے پہلے۔ واہ، واہ۔ شرفداراں، مجلس دیما روان انت تو ہمے وڑا شعر و شاعری ما گیشتر کنگا ایں کہ شما وش ببے، شادمان ببے۔ شرفداراں، مجلس ءَ دیمتر بریں و ڈاکٹر صاحب، ما گوں تو رویں، گوں تو گپ جنیں۔ نظم ءِ حوالہ ءَ ہو تو نظم ہم نبشتہ کتا، غزل ہم نبشتہ کتا۔ غزل مئے کرا یک نوکیں صنفے دیما اتکا، چوناہا مئے بلوچی کلاسیکل شاعری گیشتر نظمی دروشم ءَ انت۔ و تو اے صنف ءَ وتی جاگہ گپتا و مرچاں گیشتر ورنا غزل ءَ نبشتہ کنگا ہاں۔ و نظم ہم نوشتہ بوگا ایں۔ تو اے دوئیں حوالہ بلوچی نثر و بلوچی نظم اور دستونک ءِ حوالہ چیزے گپ جنگ لوٹیں۔ جی۔ ہمیشہ شاعری کہ بنداتی دور ءَ وتی ءَ بوتا، آ وہدا درساں آزاد لچہ نبشتہ کتگ۔ آ وہدا